Salam alaikum tout le monde, j'espère que vous allez bien. Makom Chafiq Mohamed, vidéo jeudi là, fin de la vidéo inshallah, radin chouf makom l'application numérique, l'équilibre de la concurrence pure et parfaite, et l'équilibre du monopole, et aussi le calcul des principes de surplus de consommateurs et de producteurs. Et dernièrement, on va traiter le principe de la perte de bien-être social. Alors, restez avec moi. على بركة الله. Alors, باش يمكن لينا نطبقوا هاد لي نونسيون اللي قلت dernièrement, غناخدو ان تي اكزارسيس. دونك ليكزارسيس ديالنا هو هذا, اوكي, دونك هو هذا كامل بهاد لي كاستيون ديالو, هادو هما لي كاستيون ديالو. Alors, on va lire l'exercice. Donc, l'exercice se présente sous la forme suivante. Donc, comme information, donc l'exercice c'est qu'on vous donne les informations suivantes. Donc, comme information nécessaire pour traiter l'exercice, premièrement, on trouve ce qu'on appelle la fonction de demande. Donc, on a la quantité en fonction de prix est égale à 10 moins P. On peut dire que comme chaque mercos, on peut dire comme le prix en fonction de la quantité. Mais qu'est-ce que je fais, Mouchki? Tu peux dire que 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 Ou la deuxième information, c'est que le coût total. Donc le coût total est égal à 3 fois x. Donc à demain les deux informations nécessaires, les règles de l'exercice. Alors la première question, c'est qu'on va trouver l'équilibre quand il existe une entreprise. On va l'expliquer ultérieurement. La deuxième question, c'est qu'on va trouver l'équilibre quand n égale à 1. Et la troisième question, on va calculer la perte de bien-être social quand on passe de la concurrence vers le monopole. Bien sûr, il y a des questions qui amènent. Je vous fais un guide avec les clics. Fait l'intro. Alors, nous allons voir la solution de l'exercice d'hier. On va entamer la première question. Alors, la première question, c'est qu'on va trouver l'équilibre quand il existe une entreprise. Ou bien sûr, une entreprise, c'est-à-dire qu'il y a une bzèvre de chériquet, les qui ou les qui assurent la production de le marché quelconque, ok, ou les kangoulou yani qui bzèvre des entreprises sur un marché, bien sûr kangoulou le marché de la concurrence pure et parfaite. Alors faites la situation qu'elle est déterminée l'équilibre dit le marché de la concurrence pure et parfaite. Voilà ça la vidéo les qabel. Donc peut-être les conflits rappelle c'est que qu'il y a deux cas de l'équilibre de la concurrence pure et parfaite, qui est le court terme ou qui est le long terme. Mais faites la question, ça y est, je vais vous dire un an, yani c'est quoi la période que je vais vous faire. Alors, on va vous dire la mémoire, il a dit que le prof, yani la question, il comme quoi déterminer l'équilibre de court terme ou de long terme. Donc, par défaut, on va vous le court terme, mais il est exigé que dans la période de le long terme, on va vous bien. Ok? Alors, puisque vous faites le cas, on va exigé que je vais donc automatiquement, on va travailler avec le court terme. Et selon le rappel de l'écom, alors comme la condition d'équilibre, on va vous dire. Alors, il me clé entamer la réponse de la façon dit. C'est que à l'état d'équilibre du marché de concurrence pourrait parfaite, la condition d'équilibre, on va utiliser la condition d'équilibre de court terme, puisque la question m'a exigé chez l'IA. La période les radins khadem bien. Donc, automatiquement, on a dit la condition clé pour démarrer yani, le travail d'Yana, c'est que le prix doit être égal au coût marginal. Alors, le coût marginal, tout simplement, c'est la dérivée de coût total. Tu vois déjà, tu as un rappel de la vidéo, les deux semaines qu'avant. Alors, la dérivée de le coût total, tout simplement, elle est 3 fois x, donc la dérivée d'Yana, c'est 3. Alors, puisque le prix est égal au coût marginal, on a déjà le coût marginal est égal à 3. Donc, automatiquement, le prix d'équilibre du marché de la concurrence pure et parfaite, c'est 3. Donc, automatiquement, P étoile est égal à 3. Donc, l'étoile pêche, il me clé désigner la situation d'équilibre, la situation optimale pour le marché de la concurrence pure et parfaite. Et bien sûr, la situation d'équilibre, mais quand on a le point d'équilibre, il juge le moukawinet. Le moukawin raqam 1 est le prix, ou le moukawin raqam 2 est la quantité. Alors, puisque on a le prix, on a le deuxième déterminant, qui est la quantité. Il a besoin de la quantité, on va remplacer le résultat dans la fonction de demande. La fonction de demande, déjà, x est égal à 10 moins p. Donc, automatiquement, x étoile, mais si on peut désigner la situation d'équilibre, est égal à 10 moins p étoile. Au p étoile, il y a 3. Alors, 10 moins 3, ça fait 7. هكا يمكن ليا يعني نكون هكا غادي نكون لقيت la situation d'équilibre de la concurrence pure et parfaite ou là entre parenthèses l'équilibre dans le marché quand il existe une entreprise. Après, on passe vers la deuxième question. La deuxième question, c'était que on va calculer l'équilibre ou là on va trouver l'équilibre dans le marché quand n égale à 1. Alors déjà
شفنا لي كيسيون ديال هاد ليكزارسيس ديالنا. الوغ لا كيسيون هادي المقصود بها تو سامبلومون سي كي اون فوا ديتيرميني ليكيليبر دون ان مارشي سي لو مارشي دو مونوبول سيتادير ان ايغال ا 1 يعني العدد ديال الشركات اللي كيحكموا السوق يعني كاينه شركه واحده وملي كتكون شركه واحده اللي كتاسوري لا برودكسيون واللي كدوميني يعني كتهيمن على الانتاج ديال السوق اللي هي اصلا هي اللي كتاسوري لا برودكسيون ديال لو مارشي كامل في هاد لو كا اوتوماتيكمون كنهضروا على المارشي دو مونوبول. وكذلك راه ديجا يعني درت في الغابيل اللي من قبل لا كونديسيون كلي ديكيليبر دون ان مارشي دو مونوبول. الوغ اون فا اونتامي لا ريبونس ديالنا افيك سيت فاسون. الوغ ا لاتا ديكيليبر دو مارشي دو مونوبول لا روسات مارجينال ايكال كو مارجينال. هذه هي لا كونديسيون كلي دو رياليزاسيون دو ليكيليبر دون ان مارشي دو مونوبول. بيان سور لو كو مارجينال حنا ديجا لقينا لا فالور ديالو في لاكيسيون نيميرو 1 لقينا هو 3 و لا غوسات مارجينال غادي نلقاوها باغ لا سويت. الوغ كيما قلت لكم في الغابيل اللي درت من قبل لا غوسات مارجينال تيغال لا ديريفي دو لا غوسات. يمكن لينا نلقاو l'équation de la recette totale c'est simple il fait un dérogé le produit de la fonction de demande puis en fonction de x fois x ou puis en fonction de x là déjà la fonction de demande x en fonction de p que ça veut dire que p donc il est club l'équation là c'est simple il fait un indé p الجهة اللي كاينة على اليسار و اكس ديال الجهة اللي كاينة على اليمين غادي تولي عندي 10 ناقص اكس. فوالا هكا يعني درت لانفيرس ديال ليكريتور وغادي نخدم بها دون مانيير سامبل. الوغ عندنا 10 موان اكس فوا اكس هادشي كامل بريم اوكي كيما كتلاحظوا هنا هادشي كامل بريم. دونك اوتوماتيكمون غندير لو برودوي غادي نشر هاد اكس على هادشي اللي عندي اونتر بارونتيز. ابخي اون فيغ لا ديريفي ديال هاد ليكواسيون هادي. دونك ابخي لو برودوي عطاتنا 10 x moins x carré. Alors la dérivée d'elle est tout simplement la dérivée de l'achat x automatiquement j'attends l'achat et la dérivée de x carré est égale à 2x. Alors la recette marginale est égale à 10 moins 2x. Donc maintenant que l'équation de la recette marginale on a déjà indiqué le principe de le coût marginal les 3 يعني اللي كنا حسبنا في la question numéro 1 on va égaliser entre les deux principes. Alors 10 moins 2x est égal à 3 automatiquement x étoile est égal c'est un calcul est simple il fait un 2x c'est dit d l g l qui est à هي 2x وهاد 3 نجيبها هنا تولي هي موان 3 دونك 10 ناقص 3 هي 7 دونك 7 كتساوي 2x دونك اوتوماتيكمون x تيكال 7 على 2 سي ان كالكول اللي هو فريمون سامبل. دونك x طوال تيكال 7 على 2 و7 على 2 هي 3.5 بحال قلتو عندكم معادله مجهول رقم مجهول يعني واحد غادي نلقاو باغ لا سويت. فوالا x طوال دو مونوبول تيكال 3.5 اوكي. وكما قلت لكم في لا كيستيون نيميرو 1 لا سيتياسيون ديكيل فيها جوج ديال المكونات جوج ديال لي زانكريديون اللي هما لا كونتيتي اي لو بري. اوكي دونك حنا بروميامون بالنسبه للكيلو دو مونوبول ديما كنلقاو لا كونتيتي هي الاولى. دونك اون فوا كنلقى لا كونتيتي الا بغيت نلقى يعني لو دوزيام انغريديون يكفي انني نعوض هاد لا كونتيتي ديكيليبر اللي لقيت بروميامون في واحد ليكواسيون اللي كتربط ليا ما بين لو بري ولا كونتيتي واللي هي ليكواسيون دو لا دوموند. Alors x étoile est égal à 3.5 donc on va la remplacer par la fonction de demande. Ou la fonction de demande a donné x est égal à p moins est égal à 10 x donc fais inverser na ha haya a tatna 10 x donc on va remplacer head x étoile qui est 3.5 hnaya on va tout simplement طوال تيغال 10 ناقص اكس طوال اللي هي 10 ناقص 3.5 دونك اوتوماتيكمون سا نو دون ان ريزولتا فينال دو 6.5. فوالا كوم سا كنكونو جاوبنا على لا دوزيام كيستيون وحددنا لا سيتياسيون ديكيليبر دو مونوبول. Après, on passe vers la réponse de la troisième question. La troisième question, c'était que on va calculer la perte du bien-être social quand on passe de la concurrence pure et parfaite vers le monopole. D'abord, sur le maqsoud de la perte du bien-être social. La perte du bien-être social, le maqsoud biha, c'est annahu ki koun adna wahed le marché, fwahed la structure, mathalan, fwahed le kahada, mathalan, kan adna un marché, fwahed la structure de la concurrence pure et parfaite. Yani kan adna wahed souk, الهيكل ديالو هو المنافسه الحره الشريفه كاين بزاف الشركات كيتنصبوا بيناتهم يا سيدي سويت. الوغ الدوله شنو بغات دير؟ ما بغاتش تخلي هاد لي مارشي في هاد لا ستركتور وبغات تحول هاد لا ستركتور مثلا فيغ ان مارشي اللي هو لو مارشي دو مونوبول. يعني نقدروا نقولوا بصوره واحده اخرى بغات تكونفيرتي السي بي بي فيغ لو مونوبول ماشي تحول داك يعني تحول السي بي بي لفورم واحده اخرى. مي هاديك لا ستركتور ديال الساق تغيرها وترجعها لواحد ستركتور دو مونوبول. الوغ في هذه الحاله هذه في هذيك يعني في هذيك يعني لا كونفيرسيون اللي كدير ليطا كتكون واحد لا بيرت
بالنسبة لي كونسوماتور، باسكو ما كيبقاوش يستافدوا من البرودوي بزاف، سيتادير ما كيبقاش البرودوي موجود بوفرة، لاحقاش الانتاج ديال سي بي بي ماشي هو الانتاج ديال المونوبول، هذه من ناحية. ومن ناحية واحدة أخرى لو بري دو فونت كيتزاد، لاحقاش ديما لو بري دو مونوبول تيكون طالع على لو بري ديال سي بي بي، ديال لا كونكورونس بيغي بارفيت. الوغ في هذه الحالة كاين واحد الجزء غادي يضيعوا منه المستهلكون، وكاين واحد الجزء غادي يضيعوا منه كذلك المنتجون. الوغ هذا الجزء اللي غادي يضيع منه المستهلك واللي غادي يضيع منه المنتج هو ce qu'on appelle la perte de bien-être social. Ou la perte de bien-être social, ou le gain de l'État. Alors, on a regardé nous comme les États, la perte de bien-être social. Ou après, nous allons vers la représentation graphique, comment des éléments bien. Alors, le principe de la perte de bien-être social, premièrement, les surplus. Le surplus de consommateurs et de producteurs dans les deux marchés. Alors, on va calculer les surplus des deux marchés. Premièrement, on va entamer notre travail par la concurrence pure et parfaite. Et deuxièmement, on va passer vers le monopole. Alors, premièrement, le surplus de consommateurs et le surplus de producteurs. Alors, n'est-ce pas? Le calcul de surplus de consommateurs qu'on a fait de la formule suivante, ok, ou le surplus de producteurs qu'on a fait de la formule. Donc, premièrement, le surplus de consommateurs. Donc, le surplus de consommateurs, que je vous ai dit comme la vidéo, je vous ai dit comme quoi on a un prix maximum, on a le prix d'équilibre, la quantité d'équilibre. Alors, je vous ai dit que le surplus de consommateurs, tout simplement, qu'on a le prix maximum d'achat, dit le mustahlikoun, naqis le prix d'équilibre, ou qu'on a la quantité d'équilibre, qu'on a la juge. Le prix maximum هو داك الثمن اللي مستعد المستهلك يعطي، و لو بري ديكيليبغ هو الثمن ديال التوازن ديال السوق، و لا كونتيتي ديكيليبغ هو الانتاج ديكيليبغ، يعني الانتاج ديال التوازن اللي عندنا في السوق. هاد لي دو زيليمون اللي هو لو بري ديكيليبغ و لا كونتيتي ديكيليبغ راه ديجا عندنا، و لو بري ماكسيموم هو لو بري ملي كتكون عندنا لا كونتيتي دوموندي تيكال ا زيرو. C'est-à-dire, il y a une question la fonction de demande, ou tu x 0. Il a x 0, il a p est égal à 10. Voilà. Donc, il a le prix maximum ou 10. Ou il a le prix d'équilibre p étoile, ou 3. Ou il a la quantité étoile, ou 7. Donc, dans le cas, tout simplement, on a les éléments d'IANA, ou on a les juges, ou on a un résultat de 24,5. C'est le surplus de consommateurs, ou le gain des consommateurs, le marché de la concurrence pure et parfaite. Deuxièmement, on passe vers le surplus de producteurs. Donc, le surplus de producteurs, tout simplement, c'est l'inverse. Donc, il faut dire le P étoile, n'est-ce le prix minimum, fois la quantité étoile divisée par 2. Ou bien, le P étoile est le prix d'équilibre, la Q étoile est la quantité d'équilibre, ou le prix minimum. Le prix minimum, c'est la quantité offerte est égale à 0. OK و الا بغيت انا نعرف لو بري مينيموم تو سامبلومون نمشي غير لو كو مارجينال الا كانت عندي لا فونكسيون دافر نمشي لا فونكسيون دافر و الا ما كانتش عندي لا فونكسيون دافر نمشي لو كو مارجينال لحقاش لو كو مارجينال الى لا فونكسيون دافر سو كوينسيد كيكونوا مطابقين لبعضهم بحال بحال الوغ اوتوماتيكمون في هاد لوك حنا ما عندناش لا فونكسيون دافر نمشيو لو كو مارجينال و لو كو مارجينال تو سامبلومون عندنا كيساوي 3 دونك لو بري مينيموم هو 3 دونك نديرو 3 اللي هو البري ديكيليبر موان لو بري مينيموم اللي هو 3 فوالا كونتيتي ديكيليبر اللي هي 7 اي اون فا ديفيزي سور 2 ça donne un résultat les 0. Alors après, donc on va déduire ce qu'on appelle le surplus total. Alors le surplus total, tout simplement, c'est la somme des deux surplus, c'est-à-dire le surplus de consommateurs et le surplus de producteurs. Il retient les deux chiffres de la somme, automatiquement ça donne un résultat de 24,5. Alors après, on passe vers la situation de monopole. Donc, on va calculer le surplus de consommateurs et de producteurs. Alors, le surplus de consommateurs, بالنسبة au monopole, c'est la même formule que la concurrence pure et parfaite. Dis-moi, le surplus de consommateurs, sauf CPP, sauf le monopole, est dans la même formule de base. L'IA, P max moins P étoile, fois Q étoile divisé par 2. Alors, P max, ça reste le même, c'est 10. Ou P étoile, déjà le qu'il y a, dit le monopole, qu'il y a, ou ça va, c'est le 5, il y a la réponse de la deuxième question. Ou bien sûr, qu'avec la quantité d'équilibre, qu'il y a déjà, il y a la quantité d'équilibre du monopole, il y a 3,5. Alors, on va remplacer, tout simplement, un remplacement numérique, la formule de base, il y a, donc, le calcul, on va les juges, donc, on a un résultat, il y a 6,125. Après, on passe vers le surplus de producteurs. Le surplus de producteurs, tout simplement, qu'en formule de base, le surplus de producteurs du monopole,
نقدروا نديروا لو بروفي بلس لو كو فيكس، يعني الربح ديال المونوبول زائد لي كو فيكس اللي هما لي شارج فيكس، يعني التكاليف الثابته اللي عند لونتربريز، واش كتسبورتي اصلا دي كو فيكس ولا لا. ونقدروا كذلك نديروا غوسيت، المهم يعني كونسيرنون الاخر بروفي راه هو الغوسيت توتال موان لو كو توتال. اوكي، يعني انا بغينا نعرفوا الريزولتا ديال البروفي تو سامبلومون، نقدروا نديروا غير الغوسيت توتال ناقص لو كو توتال. اوكي بيان سور بلس لو كو فيكس. بالنسبه للغوسيت توتال شباب، المقصود بها هو المداخل الاجماليه ديال الشركه. باش يمكن لينا نحسبوا المداخل الاجماليه ديال الشركه، يكفي اننا نشدوا لو بري دو فونت اللي هو 6.5، بيان سور كنهضروا على المونوبول، ونضربوا في لا كونتيتي فوندو، دونك الثمن اللي كتبيع به الشركه فوا الانتاج كامل اللي باعت. اوكي بيان سور اللي صعوبات، هذاك الانتاج اللي صعوبات راه هو اللي غادي يخرجوا للسوق. الوغ تو سامبلومون لو بري ديكيليبر ديجا لقيناه هو 6.5، ولا كونتيتي ديكيليبر لقيناه هي 3.5. دونك غنديروا البرودوي ديالهم وغنديروا موان لو كو توتال. بالنسبه لو كو توتال الشباب، راه ديجا عندنا ليكواسيون يعني في ليكزارسيس اللي هي 3 فوا اكس، وبالنسبه 3 فوا اكس اكس يعني غنعوضوها بلا كونتيتي ديكيليبر دو مونوبول اللي هو 3.5 بلس لو كو فيكس. بيان سور حنا عندنا لو كو توتال كيساوي 3 اكس، يعني الشركه ما عندهاش دي كو فيكس. اوكي عندها غير دي كو فاريابل، دي كو فاريابل هما اللي كتكون فيهم يعني اكس ولا كو، يعني الكتابه كتحكم فيها لا كونتيتي. لو كو فيكس عباره على واحد الرقم. اوكي كتكون عندك مثلا سي دو اكس كتساوي 3 اكس زائد 4، في هذه الحاله لو كو فيكس هو 4 ولو كو فاريابل هو 3 فوا اكس. اوكي الوغ حنا في هذا لوكا ما عندناش دي كو فيكس، دونك اوتوماتيكمون اون فا رومبلاسي باغ زيرو، وغادي نديرو هذا لو كالكول ديالنا تو سامبلومون دون مانيير سامبل، دون مانيير فاسيل، اي سا نو دون ان ريزولتا ديال 2.21. اوكي هكا غادي نكونو حصلنا على لو سوربليس دو كونسوماتور اي دو بروديكتور في لو مارشي دو مونوبول، وكذلك اون فا ديدوير لو سوربليس توتال دو مونوبول اللي هو لا سام دي دو سوربليس دو كونسوماتور اي دو بروديكتور اللي هي 18.335، اللي هي لا سام ديال هاد لي دو شيفر تو سامبلومون، سا نو دون هاد لو ريزولتا. الوغ دابا باش يمكن لينا يعني نحدو لا بارت دو بيان اتر سوسيال تو سامبلومون، يكفي اننا نديرو غير الفرق ما بين لو سور بلوس توتال ديال لو مارشي انيسيال للسوق، يعني اللي كان عندنا في الاول اللي هو لا كونكورونس بيغي بارفيت، ونقص منه لو سوربلوس توتال ديال دوك لو مارشي جديد اللي غادي يولي عندنا اللي هو لو مارشي دو مونوبول. بحال كيما كنقولوا افون اي ابري. اوكي يعني افون كان عندنا لو سوربلوس توتال اللي هو 24.5، مي افون غيولي عندنا ان سوربلوس اللي ديال 18.335. الوغ لا بيغ دو بيان اتر سوسيال، ونقدروا نقولوا عليها كذاك لا بيغ سيش، تو سامبلومون هي الفرق ما بين لو سوربلوس توتال ديال سي بي بي اي لو سوربلوس توتال دو مونوبول. دونك 24.5 ناقص 18.335 سا نو دون ان ريزولتا ديال 6.125. هكا نقدروا نكونوا حصلنا على لا بيغ دو بيان اتر سوسيال. ابخي اون باس شباب بالنسبه لليلوستراسيون غرافيك، بالنسبه لدوك لي زاليمون اللي حسبنا بريسيدامون، سواء بالنسبه ليكيليبر دي مونوبول ولا سي بي بي ولا لي سور بلوس ولا لا بارتاج ولا لا نقدروا نقولوا لك هذاك لا بارت دو بيان اتر سوسيال. الوغ كيف ما كتلاحظوا يا شباب في هذه الليستراسيون غرافيك عندنا واحد المعلم، هذا المعلم تو سامبلومون عندنا في محور الاراتيب فلاكس دي زوردوني كنحطو بي سيتادير لو بري، وفي لاكس دي زابسيس كنحطو اكس سيتادير لا كونتيتي. دونك ملي كنديرو تو سامبلومون هنا بي وهنا اكس ولا كو يعني سيتادير كولون يعني لا كونتيتي، لا دوزيام شوز كندوزو ليها سي كو كنرسمو لا دغوات دو لا دوموند. دونك لا دغوات دو لا دوموند تو سامبلومون هي لا دغوات اللي هابطة ديريكتومون ها هي. اوكي دونك باش نرسموها سي سامبل، حنا ديجا عندنا ليكواسيون دو لا دوموند اكس ايتيغال ا 10 موان بي، دونك هادي عبارة عن معادلة مستقيم. الا بغينا نرسمو مستقيم خصنا جوج نقاط، النقطة رقم واحد غنعطيو لبي زيرو وغادي نلقاو اكس هي 10، والنقطة رقم اثنين غادي نعطيو لاكس زيرو وغادي نلقاو بي هي 10. اي فوالا هكا غادي نكون يعني لقيت لي دو بوان وكنلاقي بيناتهم دون مانيير لينيير. اوكي لا دوزيام شوز كنرسموها سوغ لو غرافيك كنرسمو سكون ابي لو كو مارجينال. بالنسبه لو كو مارجينال الشباب حنا ديجا حسبناه ولقيناه هي تيكال 3، يعني ما كتحكمش فيه لا كونتيتي. اوكي دونك لو كو مارجينال كذلك كنحطوه في لاكس دي زوردوني، يعني سي ام كنحطوها هنايا. دونك كنجيو تو سامبلومون 3 هي هادي هايا، وكنمشيو ديريكتومون بهاد لا فاسون لينيير. اوكي لي اوريزونتال بارابور لاكس دي زابسيس. ابخي كن
désigner le point d'équilibre de la concurrence pure et parfaite. Mais le point d'équilibre de la concurrence pure et parfaite, où est l'intersection des locaux marginaux mais à la droite de la demande. Où est le point que tu fais, ok? Là où le point qui est à l'équilibre de la concurrence pure et parfaite. Alors quand dire la projection à la mihwar la facile, quand tu as la quantité, dire la concurrence, le qu'on a 7, ou quand dire la projection à la mihwar la arachib, quand tu as tenu le prix le déjà le qu'on a le 3, le وحدات لوكو مارجينال. من بعد شباب نوريكم لو سوربليس دو كونسوماتور اي دو بروديكتور ديال سي بي بي. اوكي حنا دابا باقيين غير سي بي بي، مازال ما دزناش المونوبول. الوغ في هاد لو بوان شباب هو لو بوان ديكيليبر، وهذا هو لو بري ديكيليبر، وهذه هي لا كونتيتي ديكيليبر، وهذا هو لو بري ماكسيموم، وهذا هو لو بري مينيموم بحد ذاته. الوغ لو سوربليس دو كونسوماتور في لا كونكورونس بيغ بارفيت هو الفرق ما بين لو بري ماكسيموم و لو بري ديكيليبر، و بيان سور اون في ريفيرونس على لا كونتيتي ديكيليبر. دونك يخرج لنا هو هاد لو تريونجل هذا كامل، اوكي كيف ما كنطلعو هذا هو يعني المثلث قائم الزاوية اللي كيعبر لي على ليكيليب بلوتو اللي كيعبر لي على لو سور بلوس دو كونسوماتور دو لا كونكورونس بيغ بارفيت. دونك هو هاد الشكل هذا كامل. ندوز من بعد السور بلوس دو بروديكتور. قلنا السور بلوس دو بروديكتور هو الفرق ما بين لو بري ديكيليبر و لو بري مينيموم، بيان سور اون في ريفيرونس على كونتيتي ديكيليبر. اوكي بالنسبه لهاد لو كا لو بري ديكيليبر خرج لنا هو 3 و لو بري مينيموم هو 3، دونك ما كايناش بيناتهم اون سورفاس، دونك اوتوماتيكمون زيرو. دونك هما راجعوا منطابقين على بعضياتهم يعني زيرو. دونك هذا هو لو سور بلوس توتال ديال دي سي بي بي كامل. اوكي في غير ديال الكونسوماتور ما فيش ديال بروديكتور. من بعد ندوزو فيغ لا ريبريزونطاسيون ديال ليكيليبر ديال المونوبول. بالنسبه للمونوبول لقينا بالنسبه لي كوردوني ديال ليكيليبر لقينا لا كونتيتي هي 3.5. 3.5 الشباب راه هي لا موتي ديال 7، اوكي دونك سي لا موتي ديال 7. واخا انا هنا ما راسمش يعني داكشي عبار، مي دونك هنا لا كونتيتي هي لا موتي ديال لا كونكورونس بيغ بارفيت. دونك ملي كنحط هنايا 3.5 كنطلع ديريكتومون كندير لا بروجيكسيون ديالي حتى لا كورف دو موند، كنطلع ديريكتومون حتى لا كورف دو موند الله يرضي عليكم، وكندير لا بروجيكسيون ديالي على محور الاراتيب وكيعطيني لو بري ديكيليبر دو مونوبول. هكا كنكون حصلت على ليكيليبر دو مونوبول. هو هاد لو بوان هذا، ها هو اوكي هو هذا لو بوان اللي كيعبر على ليكيليبر دو مونوبول. دونك دابا ندوزو لو سوربليس دو كونسوماتور اي دو بروديكتور دو مونوبول. بالنسبه لو سوربليس دو كونسوماتور هو الفرق ما بين لو بري ديكيليبر و لو بري ماكسيموم. بري ماكسيموم هو 10، بري ديكيليبر 0.5. بيان سور ناخذ اون كونسيديراسيون لا كونتيتي ديكيليبر. دونك يخرج لنا هو لو تريونجل اون فيغ. دونك هذا هو لو تريونجل اون فيغ اللي كيعبر على لو سوربليس دو كونسوماتور دو مونوبول. ندوزو من بعد لو سوربليس دو بروديكتور دو مونوبول. لو سوربليس دو بروديكتور دو مونوبول هو الفرق ما بين لو بري ديكيليبر و لو بري مينيموم. بري ديكيليبر 0.5 و البري ديكيليبر هو 3، اوكي دونك يخرج لنا بيان سور كيما قلت لكم ناخذ اون كونسيديراسيون لا كونتيتي ديكيليبر دو مونوبول، يخرج لنا هو هذا لو كاري هذا. اوكي دونك هذا هو اللي كيعبر على لو سوربليس دو بروديكتور دو مونوب. دونك لو سوربليس توتال هو هذا كامل، يعني هذا الشكل اللي اون فيغ، يعني هذا المثلث قائم الزاويه، وهذا لو كاري هذا اللي كي اون روج. دونك هاد يعني اللي دار المجموع ديالو ما يعطيناش شبه منحرف، هاد شبه منحرف هذا هو اللي كيعبر ليا على لو سوربليس توتال دو مونوبول. الوغ كيف ما لاحظتوا الاخوان بالنسبه لو سوربليس دو كونسوم لو سوربليس توتال ديال لا كونكورونس بيغ بارفيت هو هاد المثلث كامل. اوكي يعني هذا بحال نقدروا نقولوا هو لو سوربليس توتال افون، اوكي مي لو سوربليس توتال ابخي هو هذا، يعني من بعد ما درنا لا كونفيرسيون فيغ لو مونوبول ولا عندنا هذا هو لو سوربليس توتال. الوغ كيما قلت لكم قبيله كوم كوا بانه لي زونتربريز كانوا كاينين جو 7 مي لا برودكسيون ولات يلاه 3.5، سيتادير لي زونتربريز ما بقاوش كاينين جو واحد لا كونتيتي اللي هي كبيره. دونك هادي بالنسبه ليهم سي اون بيرت. اوكي حاجه واحده اخرى لو بري كان هو 3 مي لو بري اوغمونتا ولا هو 0.5، سيتادير لي كونسوماتور مساكن غادي ياكلوا الدق، يعني كانوا كيشروا لو برودوي غير ب 3 مي ولاو كيشروا ب 0.5. دونك هاد لا بيرت ديال لي بروديكتور بلوس هاد لا بيرت دي كونسوماتور هي اللي كتعطينا سكون ابيل لا بيرت دو بيان اتر سوشيال. دونك الا درنا هاد لو تريونجل كبير كامل ناقص هاد لو ترابيز هذا شباب شنو غادي يشيط لينا؟ غادي يشيط لينا هاد الجزء هذا كي اون بلو. دونك هاد لو تريونجل كي اون بلو هو هاد لو تريونجل هو اللي كيعبر ليا على لا بيرت دو بيان اتر سوشيال ولا لا بيرت سيش ولا نقدروا نقولوا كذاك لو كان دو ليتا. اي فوالا دونك هذا
ou le maqsoud, ce qu'on appelle la perte de bien-être social sur le plan graphique. Alors j'espère que vous savez tout l'explication de l'équilibre de CPP et du monopole, ou avec le calcul des surplus ou le calcul de la perte de bien-être social. On se retrouve inchallah vidéo واحدة أخرى وما تنساوش بارطاجيو مع الإخوان ديالكم اللي كيتعموا الفائدة. الله يوفق الجميع وحياكم الله.